ٻئي جو گهر برباد ڪري ڪير ڪيئن سڪون سان سمهندو؟ هڪ بادشاهه هيو، اهو نڪري پيو هڪ ڏينهن شڪار تي. ڏٺي ته هڪڙي جهوپڙي آهي، ان ۾ خوبصورت هڪڙي عورت آهي. ويو جو سري ويجهو ڏٺي ته اهو ڪاٺيار آ، هي ڪاٺيار جي زال آ. سو بادشاهه چيو ته اها هاڻ محلات ۾ ڪيئن اچي؟ اهڙي خوبصورت عورت هتي جهوپڙي ۾ ڇا ٿي ڪري؟ هن کي ته محلات ۾ هجڻ کپي. بادشاهه اوڏي مهل جو ئي موٽيو. سڌو آيو محلات ۾. وزير کي چئي ڏس ڪا ڌوتي ڪا. وزير ڏٺو شهر ۾ گهڻيون اهڙيون ڪراڙيون آهن ڌوتيون. هڪڙي کي وٺي آيو. ان ڌوتي کي چئي ته ٻاهر جيڪا جهوپڙي آ ان جهوپڙي ۾ تمام خوبصورت هڪڙي عورت رهي ٿي ۽ ڪاٺيار جي زال آهي. وڃ ان کي اهڙيون ڳالهيون ٻڌاء جو هو پنهنجي مڙس کان طلاق وٺي ۽ مان هن سان شادي ڪيان. ان ڌوتي چيو ٺيڪ آ مان منٽ ٿي ڪيانس. سڌو وئي اوڏهين. اچي ان عورت سان ملي ان کي اچي ڳالهيون ٻڌايائين. چي تون هيڏي خوبصورت هن جهوپڙي ۾ تون ڇا ٿي ڪرين؟ تنهنجي جڳهه ته محلات ۾ آ. اگر جي تون هن کان طلاق وٺين ته بادشاهه توسان شادي ڪندو ۽ تون اتي ويٺي عيش ڪندينء. هي توکي ڇا ڏيندو؟ اتي عورت جي دل ۾ به لالچ جاڳي. هن به چيو ته واقعي به صحيح آهي، مان هيڏي وڏي خوبصورت آهيان ۽ هن وٽ مان ڇا ٿي ڪيان؟ مون کي به محلات ۾ هجڻ کپي. سو اچي پنهنجي مڙس سان جهيڙو ڪيائين. جهيڙو ڪري ڪري آخر طلاق ورتائين ان کان. طلاق جو ورتائين ته بادشاهه ان سان شادي ڪئي. جڏهن شادي ٿي، هنن کي لاوان ڏئي سڀ ڪو هليو ويو ته بادشاهه به انڌو ٿي پيو ۽ ٽنگن کان به ويهي ويو ۽ هن سان به ائين ئي ٿيو. هوء به انڌي ٿي پئي ۽ ٽنگن کان ويهي ويئي. هاڻي ٻئي وطن پيا ڦٿڙندا هيڏي هوڏي. سڀ ماڻهو اچي گڏ ٿيا، ڀڻ هي ڇا ٿي ويو؟ ڏٺو جو هنن کي ته هو به انڌو هو، هوء به انڌي، ٽنگن کان ويهي ويا. اتي وٺي آيا حڪيم طبيب سڀ ڏٺو، چي ڀاء هي ته صحيح آهي نه؟ بس هاڻي قدرت جو ڪم آهي جو اکين کان ويهي ويا اسان ڇا ٿا ڪري سگهون؟ ٽنگن کان ويهي ويا اسان ڇا ٿا ڪري سگهون؟ وري ويا وڃي وٺي آيا ڪنهن مولوي ڪي عالم. اهي آيا انهن ڏٺو چي ڇا هي؟ انهن حقيقت پڇا ڪئي ته حقيقت ڪهڙي آ؟ پوء هنن ٻڌايو چي ته هي ڳالهه هيتري آ. چي هن جو هڪڙي غريب جو گهر جو ٽوڙيو بادشاهه. هن کي جيڪو ته وڏائي هئي، ڀانور هئي هن کي ته مان بادشاهه آهيان، جيڪا شيء مان پسند ڪندس اها مون وٽ هتڙي ايندي. ۽ هن عورت لالچ ڪئي، بيگناهه هن کان طلاق ورتئي، ڪو ڏوهه قصور هجي ها، پوء اگر طلاق وٺي ها ته اها هڪڙي ٻي ڳالهه هئي. بيگناهه هن کان طلاق هن ورتي، هن محلات جي لالچ ۾. هي قدرت جو فيصلو آ. اسان ڇا ٿا ڪري سگهون؟ چي قدرت جو فيصلو آ. اسان ڇا ٿا ڪري سگهون؟ هنن کي اها سزا ملي آ ٻنهين کي جو هن غريب جيڪا سو دعا گهري ۽ هن جي جيڪا آهه نڪتي ته بادشاهه هن جو گهر برباد ڪيو ۽ هن جي زال بيگناهه هن کان طلاق وٺي ۽ هن جو گهر ئي ختم ڪري ڇڏيو. هي ان غريب جي آهه آهي. سو دوستو گهڻا ماڻهو اهڙا ئي هوندا آهن جيڪي پرائي گهرن کي ٽوڙيندا آهن. ائين ڪرڻ نه کپي. توهان سڀني دوستن جي مهرباني لک قرب توهان جا. اگر اسان جون ڳالهيون پسند اچن ته پوء لائڪ ۽ شيئر ڪجو. السلام عليڪم.